हाज़रीन इजलास, आइए अब ज़रा कुरान व हदीस, शरीअत व जन्नत की ज़बान समाअत करते हैं और सुनते हैं एक शानदार अरबी तकरीर सीरत के मौजू पर। इसके लिए मैं आवाज़ दे रहा हूँ मोहम्मद इरबाज़ मुतअल्लिम अरबी दोम को। व अहसन मिन्का लम तर क़त्तु ऐनु व अजमल मिन्का लम तलिदिन निसाउ। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी कफ़ा वस्सलातु वस्सलामु अला मुहम्मदिल मुस्तफ़ा व अला आलिहि व अस्हाबिहि उलिस सिद्क़ि वस्सफ़ा। अम्मा बाद फ़क़द क़ाल अल्लाहु तआला फ़ी किताबिहिल मजीद वल फ़ुरक़ानिल हमीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसनह। सदक़ल्लाहुल अज़ीम। हज़रत रईसिल मुबज्जल व असातिज़तिल अजिल्ला व इख़वानिल बररा, इन्नी अशअरु बिल ग़िब्तति व सआदति व सुरूरि वल बहजह بأنني أقوم أمامكم بهذه المناسبة السارة في هذه الحفلة الميمونة لإلقاء خطبة وجيزة حول موضوع السيرة النبوية. فالرجاء منكم أن تستمعوا إلى قول زميلكم الصغير وتدعوا لأخيكم الحقير. إخوتي الأعزة، إن الله سبحانه وتعالى أنزل القرآن الكريم على عبده ورسوله محمد المصطفى، وهذا دليل بارز على عظمة أحمد المجتبى، وجعله أسوة وقدوة للبشرية جمعاء، واجتباه لخدمة دينه وإعلاء كلمته والعمل بكتابه إلى أن تقوم الساعة. فلا نفوز ولا نفلح ولا نتقدم ولا نسعد إلا باتباع الكامل لحياة النبي صلى الله عليه وسلم. فقد قال الله سبحانه وتعالى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. فجعل الله تبارك وتعالى اتباع حبيبه دليل حبه، وقرر إطاعة رسوله سبب غفرانه. فيا أيها المستمعون الكرام، فلا يمكن التقرب إلى الله إلا بالتقرب النبي، ولا نكون محبوبين عند الله إلا باتباع حبيبه، ولا نكون سعداء إلا بإطاعة خاتم الأنبياء، ولا نكون منصورين إلا بامتثال السيد الأنبياء، ولا تكون حياتنا حياة سعيدة إلا باقتداء حياة إمام الأنبياء. قال سبحانه وتعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. فما الأسوة لنا إلا أسوة النبي، وما الحياة لنا إلا حياة النبي، وما القدوة لنا إلا قدوة النبي، وما المسلك لنا إلا مسلك النبي، وما السبيل لنا إلا سبيل النبي، وما الجهد لنا إلا جهد النبي. تفكروا يا أيها الأحباب، تفكروا كيف نمشي مشية الحبيب، كيف نحذو حذو الحبيب، كيف نحيا حياة الحبيب، كيف نعيش عيشة الحبيب. نجتهد ثم نجتهد، نحاول ثم نحاول، حتى يكون صبحنا مثل صبح الحبيب، ومساؤنا مثل مساء الحبيب، ونهارنا مثل نهار الحبيب، وليلنا مثل ليل الحبيب، وأكلنا كأكله، وشربنا كشربه، وقولنا كقوله، وكلامنا ككلامه. فتتشابه حياتنا حياته صلى الله عليه وسلم، وهذا دليل الفلاح. لكن أيها المسلمون، أين أنتم ذاهبون؟ يا للأسف، هل تذهبون إلى الحضارة الغربية وتتركون الحضارة النبوية؟ هل ترضون بمتاع قليل من الدنيا الفانية وتخسرون النعم القيمة من الآخرة الباقية؟ تعالوا إلى السيرة الطيبة والحياة النيرة. الفوزان هنا، فأنا تؤفكون. العز والكرامة هنا، فأنا تذهبون. البهجة والطمانينة هنا، فأنا تصرفون. وبذا أختتم كلامي، وما علينا إلا البلاغ. السلام عليكم ورحمة الله وبركاته.